अस्सलाम वालेकुम नाज़रीन, उम्मीद है आप सब ठीक होंगे। तो आज इस वीडियो में आपको मैं दिखाने वाला हूँ मस्जिद के इमाम जो कि खुतबा दे रहे थे। खुतबा देते वक्त उनको आया मौत का फरिश्ता नज़र और उन्होंने कलमा पढ़ लिया और अल्लाह को प्यारे हो गए। तो आइए पूरी वीडियो के साथ आपको मैं दिखाता हूँ मुकम्मल। الذي لم يترك صاحبا ولا حبيبا، الموت الذي لا يفرق بين ذكر ولا أنثى، الموت الذي أخرج الناس من غيهم ومعاصيهم وذنوبهم وطاعتهم وأسكنهم القبور بالاستئذان، الموت الذي إذا ما حل ضيفا حل عليك إما أن يكون ضيفا خفيفا وإما أن يحل عليك ضيفا ثقيلا والعياذ بالله. الموت الذي جاء إلى أعظم البشر رسول الله صلى الله عليه وسلم الذي اشتكت به سكرات رسول الله صلى الله عليه وسلم، تدخل عليه ابنته فاطمة بنات أشهد أن لا إله إلا الله، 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 أشهد أن محمدا رسول الله، أشهد أن لا إله إلا الله. لا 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 حول ولا لا لا واه بس الفيلم ما بين الفيلم